السلام علیکم، چے حال ہے؟ وش جوڑے برابر ہے؟ ما الحمدللہ مرچی اتکگیں جبل نورا، گار حرا ءِ چارگا رویں انشاءاللہ۔ او من دعاہانی توکا مارا یاد کنیں انشاءاللہ، مئے راز۔ جبل نور ہے۔ ہمشے حکم اللہ روگائیں گار حرا ءِ زیارت کنگا۔ بس وتی دعان تا یاد بکنے۔ ہما مردماں روگاں۔ ما خیر ہمدا توستاں، بلے اللہ توفیق بدا۔ سک برزیں گاڑی کتگاں ہاں۔ سنگت انگا بنا ہاں۔ ہمشی۔ دیکھو نا تو۔ کوئی آدمی سوچے گا گرے گا اوپر۔ ہاں، سنگم بچا موٹا ایر۔ ہچ نہ کپ۔ یلا، پتھر گر اوپر آئی بھائی۔ اے ما۔ نا، ادھر راستہ۔ پرانا ایک کنواں نا۔ ہاں، ماشاءاللہ، ہمیشہ نی ما شروعات کتا سیڑھیانی سرا۔ شرے روڈ بنائیتا سیڑھیاں نا۔ چدا وجہ رواں اے کوہ سنٹا گار حرا۔ ماشاءاللہ، مکہ مکرمہ۔ نہیں یار، اگر کل تو چھوڑ دیا نا۔ تو پانی پیو، پیو، پیو۔ ماشاءاللہ۔ مکہ مکرمہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جبل نور سرا کجیں تھنگا۔ ہما ایشوا گندگا دست منی کجیں، وتی دستا ون نہ گندے۔ ایک کوہ گندگا، ایک کوہ سرا۔ پارٹی ہمت کنگا روگا ہے اچھا۔ پارٹی درا روگا ہے بھائی۔ ماشاءاللہ۔ ناکو، دیکھ باک نے۔ کتنا سال ہے آپ کا ادھر؟ سال، کتنا سال نہیں، میں 2-3 مہینے ہو گیا۔ ہاں، ماشاءاللہ۔ مکہ ٹاور گندگ بوگا ہے۔ کیا؟ جاؤ، جاؤ۔ انگا کجے؟ شاں۔ ادا شی روگی۔ پدا شی سرا۔ دیکھنے کا۔ اے حکم اللہ۔ تقریباً ہمارا نیم گھنٹہ، نیم گھنٹہ برز، نیم گھنٹہ بھی تو بسم، نیم گھنٹہ بھی ما اشی نیم آتک۔ ما آستہ آستہ پیدا کنا۔ ہاں؟ اچھا۔ اسی ٹائم ایسا راستہ نہیں ہے۔ اچھا۔ وہ سیڑھی نہیں ہے۔ اوکے، تھینک یو۔ ابھی کدھر سے جانے کا؟ ادھر سے سیدھا، سیدھا۔ ادھر بھی، ادھر بھی۔ ہاں جی، ادھر جاتا ہے۔ ادھر بنا یار۔ پشتا ہم دگہ علاقے بلے کوہ سرا رو پدا پیش داری۔ جبل نور، اے کوہ سرا حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ روچے سہ رند واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ ورگ آورتا۔ غار حرا کہ ہمدا اولی وحی نازل بیتا، قرآن شریف نازل بیتا۔ قاسم بھائی، آئیے، ہمیں سے آئیے۔ ما ایشی نیما اتکگیں، نیما اتکگیں۔ وہ یہ اٹھا ہے نا، پورا ساری۔ انگا انگا نیم۔ انگا انگا گپڑے پش کپت۔ کعبہ، مکہ مکرمہ۔ سنگت گار۔ کوہ سرا بھی دکان ہے۔ اچھا۔ مانے جبل نور سرا 100۔ نزانی غار حرا کوان دیما ہے۔ انچو مردم انگا دیما روگا۔ ہاں۔ نماز وانوکائی ہے۔ یہ دومی سائیڈ ہے۔ آ دیما مکہ مکرمہ ہے۔ آ کوہانی درمیان گڈی ٹاور ہے۔ ما کوہ سرا چی اتکیں۔ پدا جہلا ایر آیگی نا۔ گارے ایرا پدا جہلا ایں۔ ہمیشی ما نزدیک رستگ انت۔ مردم اوشتاتگ ادا۔ اچھا۔ کمو کرما کلاک ٹاور۔ منی حالا۔ ماشاءاللہ۔ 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 اللہ توفیق دے۔ ماشاءاللہ۔ چی آگے نا؟ سنگانی توکا چی آگے مردم پیدا کے؟ چی آگے؟ شیخ مردم تو مچ۔ ماشاءاللہ۔ ثواب ملے گا۔ تا بھائی دم برتا۔ ہاں؟ اللہ دم برتا زگا۔ ٹکا بولتا ہے؟ چلو، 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 میں آ رہا ہوں۔ پیداک ایں، گرم سرد ہچی نہیں ہو۔ مردم پیداک۔